الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين. اللهم هذه هدية في سماحة قدسها سيدتي ومولاتي ومولانا حسين بن علي ومولانا حجة بن الحسن العسكري عليهم الصلاة والسلام. اللهم اجعلنا عندك وجيها بالحسين۔ جیڑھے ہتھ چائی ٻیٹھے ہو، آمین آکھو۔ بحق الحسين في الدنيا والآخرة، واكتبنا من زوار الحسين، واحشرنا في زمرة الحسين، وارزقنا شفاعة الحسين۔ اللهم بحق محمد عجل فرج محمد۔ اللهم بحق محمد احفظ غيبة محمد۔ اللهم بحق محمد انتقم لابنة محمد۔ بحق محمد وآله المعصومين۔ کریم اللہ صدقہ پنجاں 12 14 دا مظلوم دے عزادارانہ آیا قبول فرما۔ اس ذکر پاک کوں سݨݨ واسطے ہر ہک اٹھے ہوئے قدم کوں شرف قبولیت عطا فرما۔ جیڑھے گھراں چوں چل کے آئن میرے آقا مظلوم دے عزادار، اس ذکر پاک دی برکت دے نال آیاں دے گھراں حویلیاں کوں مالا مال فرما۔ جیڑھے پریشان ہن میݙا اللہ انہاں کوں خوشحال فرما۔ جیندی رعیت سݙویندے ودے ہیں اس آقا و مولا دا ظہور جلد فرما۔ ساکوں اوندی سچی رعیت بݨݨ دے وچ کامیاب فرما۔ اس دے نائبین کوں حفظ و امان نصیب فرما۔ مرجعیت دی محافظت فرما۔ علماء حق دے سائے قائم و دائم فرما۔ مظلوم امام دا ذکر پڑھݨ والے نوکران حسین، پھوڑی وچھاوݨ والے بانیان اور وچھی ہوئی پھوڑی کوں سہاوݨ والے عاشقان حسین، ساریاں کوں صحت اور سلامتی عطا فرما۔ میݙا اللہ، او تمام مرحومین جنہاں دے لنگھدے آئے ٻیٹھے ہن، انہاں دیاں قبراں تے اپݨی رحمت دا نزول فرما۔ بالخصوص سادات عظام دے، بانیان دے، آبا و اجداد مرحومین دیاں قبراں تے اپݨی رحمت دا نزول فرما۔ میݙا اللہ، جیویں مکتب اہل بیت دے نال محبت عطا فرمائی آ، ایویں مکتب اہل بیت دی سیرت اور تعلیمات کوں سمجھݨ توں بعد عمل دی محبت عطا فرما۔ مرݨ توں پہلے ذکر والیاں دی زواری نصیب فرما۔ مرݨ توں پہلے توبہ دی توفیق نصیب فرما۔ جݙاں آخری ݙیہاڑا آوے، ذکر والیاں کوں اساݙا وارث بݨا۔ اور قیامت آلے ݙیہاڑے سیداں دی مخدومہ معظمہ بتول ݙاݙی دی شفاعت نصیب فرما۔ آمین جئیں آکھیے قبولیت واسطے اوہو صلوات پڑھ چھوڑے۔ اللهم صل على محمد وآل محمد وعجل فرجهم۔ بہت ہی خوبصورت نورانی حدیث تلاوت کیتی ہے مولانا سید علی نقی نقوی صاحب۔ میݙا دل چاہندا ہے اس حدیث کوں تھوڑا جتنا کھول کے میں جناب کوں سݨا چھوڑاں۔ ہر عبادت دا ثواب اللہ دی ذات نے اس دی حد مقرر کیتی ہے۔ او عبادت میرا سیواں آقا فرمیندے، جیندے ثواب دی حد کوئی نہیں، او اساں 14 دا ذکر ہے۔ اس دے وچ کوئی شک نہیں۔ البتہ ثواب اوں ویلے جݙاں مجلس سݨݨ والے پوری سݨن۔ پڑھݨ والے وی پوری پڑھن تے بانیاں دی نیت وی پوری مجلس پڑھاوݨ دی ہووے۔ ہݨ کئی بندے خاموش ہن۔ او آہدن جیڑھی پوری آلی ڳالھ اے ٻیٹھا کریندے، وت ادھوری کیویں ہوندی ہے؟ ہیں جی؟ اگر پڑھݨ والا پڑھے تے ڳالھ سمجھا نہ سڳے، ایں ادھوری پڑھی ہے۔ سݨݨ والے وی سݨن، تے سمجھݨ والی ڳالھ کوئی نہ ہووے، انہاں ادھوری سݨی ہے۔ بانی وی ݙیہدے رہون بھئی مجمع کتنا آئے، ہیں، نعرے کتنے لڳے، سارا جلسہ فیل ڳیا یا پاس ہے، انہاں وی ادھوری پڑھائی ہے۔ میݙا دل جیویں پیا چاہندا ہے، بانیاں دا تاں مینوں پتہ کوئی نہیں۔ میݙا دل چاہندا پئے بھئی میں اڄ پوری پڑھاں۔ میݙے عزت آلے شریف نورانی چہرے جتنے سامݨے آ ڳئن، اے وی پوری سݨن۔ تے اس امید دے نال جو اساں اگر ایں پوری پڑھݨ سݨݨ اچ کامیاب تھی ڳئے ہوسے، تاں او ذات جیڑھی ہر جا تے موجود ہے تے کوئی واہ واہ دی محتاج نہیں، اساکوں اگر پورا اجر نہ ݙیوے تے اوندی اپݨی عدل جو آپ عادل ہے، کجھ ہی ݙیوے چا، ساݙی نجات واسطے کافی ہے۔ حدیث پوری ہے جو پاک پیغمبر وصیت کیتی ہے، میں ݙو شئیاں چھوڑی وینداں، تساں انہاں دا دھیان کرݨا ہے، خیال رکھݨا ہے، انہاں دا دامن دٻݨا ہے، انہاں توں جدا نہ تھیوائے، وکھرے نہ تھیوائے، انہاں توں کنڈ نہ کرائے۔ کیڑھیاں؟ کتاب اللہ و عترتی اہل بیتی۔ جنہاں ایں وصیت دے اتے پورا عمل کیتا ہے، اس کوں اللہ دی ذات نے اس کائنات دے وچ ناں ݙتا ہے شیعہ علی۔ تے جنہاں پورا نہ، ادھورے تے کھڑ ڳئے، یا قرآن کوں نپ کیتا نے، قرآن کافی ہے، یا آکھے نے بس اساکوں اہل بیت کافی ہے، قرآن دی لوڑ کوئی نہیں، ساکوں علی کافی ہے، کوئی قرآن دی ضرورت کوئی نہیں، ساکوں حسین کافی ہے، کوئی قرآن دی لوڑ کوئی نہیں۔ انہاں ادھورا عمل کیتا ہے۔ اے وی شیعہ نہیں اکھوا سڳدے۔ جنہاں صرف قرآن کوں پکڑ گھدا ہے، او وی شیعہ نہیں اکھوا سڳدے۔ انہاں دا البتہ اپݨا ناں اہل سنت رکھ چھوڑے۔ اللہ ڄاݨے اے اپݨا ناں کیڑھا رکھیندن۔ اے شیعہ نہیں، شیعہ او ہے جنہاں دے ہک ہتھ اچ دامن قرآن ہے، ݙوجھے ہتھ اچ دامن اہل بیت ہے۔ بالکل ایویں ڳل ہے، جنہاں صرف سݨیا ہے، انہاں دا ادھورا مذہب ہے۔ جنہاں سݨیا ہی ہے تے سمجھا ہی ہے، انہاں دا پورا مذہب ہے۔ ساݙی اے برادری ساکوں پیارے، لیکن اوہے جیڑھے یزیدیت دے ایجنٹ نہیں، ساݙے اہل سنت بھرا ہن۔ اساں تاں پہلے ہی آہدے ہاسے، ہݨ او وی آہدن جو واقعاً اساں بھرا ہیں۔ جیڑھے ویلے پرلے پاسوں کھلا لڳائے نا، انہاں یزید دے نعرے مارے۔ انہاں اپݨے گریبان اچ جھاتی پا کے، اپݨے گھر، اپݨے ویڑھے اچ ٻہہ کے سوچݨ لڳ ڳئے، اوئے بھیڑے کیا کریندے ودے ہیں، اے جیڑھے نعرے لوائے۔ ویندے پئن۔ اساں انہاں دے نال رل کے تے یزید دے نعرے لاؤں۔ تے قیامت والے ݙیہاڑے جنت دی ٹکٹ یزید دے ناں نے تاں نہیں ݙیوݨی، حسین دے ناں نے ݙیوݨی ہے۔ انہاں دا ہوش ٹھکانے آ ڳئے۔ لیکن نپی ودن صرف قرآن کوں، ایویں اساں ہی پکڑ گھنوں صرف اہل بیت کوں۔ جیڑھا حال انہاں دا ہے، اوہو حال اساݙا تھیسی۔ انہاں آکھیا ساݙے قرآن کافی ہے۔ انہاں دے وݙکے ہی آکھا، قرآن کافی ہے۔ پنجاں کوں چٹے ݙینہہ کوں سارے مدینے دے سامݨے اللہ اپݨے دروازے توں ٻاہر ٹرا کے میدان مباہلہ چ ݙکھوا کے اللہ ہی منواوݨا چاہندا ہئی، قرآن کافی کوئے نی۔ لیکن ضد۔ اللہم صل علی محمد و آل محمد۔ لیکن ضد دا علاج کوئے نی۔ انہاں آکھیا، نبی دے بعد سارے ہکو جیہے ہن۔ اساں ڄاݨوں تے ساݙا کم ڄاݨے۔ ووٹ کروں تے بھاویں کمیٹی بݨاؤں۔ اساں اپݨا بندوبست آپ کرݨا ہے۔ انہاں سݨا ہئی، سمجھا کوئے نہ۔ تیں سݨائی ہے، سمجھائی ہے؟ انہاں سݨا ہے تے انہاں دی ڳالھ ادھوری ہئی، اڄ ݙینہہ تائیں او ادھورے ہن، نامکمل ہن۔ اور جیڑھی شے نامکمل ہووے، او کارآمد نہیں ہوندی۔ ہیں جی، کار چلدی چار ٹائراں تے، ہک ٹائر نہ ہووے، چل سڳدی ہے؟ نامکمل۔ انہاں دی سݨݨ آلی او رڳ ہے، سمجھݨ آلی رڳ انہاں دی کوئے نہیں۔ جے سمجھے نا تاں انج نہ ہووے نا جیویں ہن۔ ہݨ میں انہاں کوں کوئی مندے تاں نہ ٻیٹھا کڈھدا، میں وی سمجھاوݨ دی کوشش پیا کرینداں، اللہ کرے سمجھ ونڄن۔ جے سمجھ ڳئے تاں بس او نہ رہسن، اے بݨ ویسن۔ نبی دے بعد سارے ہکو جیہے ہن، اساں کہنا ہکو جیہے کوئی نہیں۔ نبی دے بعد کجھ ایہو جیہے ہن جیڑھے نبی دے نال اٹھدن، ٻہندن، کھاندن، پیندن، ٹکدن، دیرے تے جنگاں تے ویندن۔ او نال رہندن، جوں ہی نبی اٹھ کے تے گھر ونڄݨا چاہوے نا، دروازے دے ٻاہروں انہاں دی پابندی لڳ ویندی ہے، خبردار، تساں اندر نہ ونڄ سڳدے۔ لا تدخلوا بیوت النبی الا ان یؤذن لکم، بغیر نبی دی اجازت دے تساں اندر نہ ونڄ سڳدے۔ ہݨ توں اپݨے نال حساب کر کے میں تیݙے گھر وچ بغیر اجازت دے کوئی ایویں وڑے، توں اوکوں کیا آکھسیں، کون ہے؟ توں آکھیں میݙی اجازت کوئی نہیں، او آکھے میں ویندا۔ ہیں؟ او بدمعاش ہی آکھسوں نا۔ بغیر اجازت دے جیڑھا ساݙے گھر وڑے، او شریف ہوندا ہے؟ بغیر نبی دی اجازت دے اندر نہیں ونڄ سڳدے۔ نبی دے نال رہسن، ٻہسن، کھاسن، پیسن۔ انہاں دا ناں ہے اصحاب۔ ٻیا ہک طبقہ ہے جیڑھا نبی دے حویلی دے اندر رہندا ہے، جیندے واسطے اللہ دے قرآن نے قصیدہ پڑھا ہے۔ اساں توہین کرنا حرام سمجھدے ہیں۔ قصیدے دا پہلا مصرع ہے، وازواجہ امہاتہم۔ اے حویلی دے اندر رہوݨ والیاں نبی دیاں بیگمات، اے معمولی نہیں۔ اے نبی دی امت دیاں ماواں دا درجہ رکھدن۔ انہاں دے واسطے حکم ہے جو اے چار دیواری دے اندر رہون، بغیر نبی دی اجازت دے، نبی دی زندگی دے وچ تے نبی دی زندگی دے بعد او حویلی توں ٻاہر نہیں ونڄ سڳدیاں۔ اگر کوئی بالفرض ڳئی ہے تاں اساں دے ذمہ دار نئیں، اوندا بھوڳ اوہے بھوڳن جیرھے انہاں کوں ڈھیر منیندن۔ ایندا ناں ہے ازواج۔ پہلے دا ناں ہئی اصحاب۔ ایں طبقے دا ناں ہے ازواج۔ تریجھا ہک طبقہ ہے، نبی گھر وچ ہووے تاں نال ہوندن، نبی ٻاہر ونڄے تاں نال ہوندن، نبی گھر وچ ہووے تاں چادر دے تلے ہوندن، نبی مسجد وچ ہووے تاں سجدے دی حالت وچ کنڈ تے سوار ہوندن۔ سلامت۔ ہک ڳالھ ہے سمجھݨ آلی۔ انہاں دی ہک عیب میں پکڑی ٻیٹھا ہاں بھئی، سݨدے ہن تے سمجھدے۔ اے جیڑھا نعرہ سݨائے نے میکوں علی ولی مرشد دا، انہاں دی خوبی ہے، سݨدے ہن تے سمجھدے ہن۔ ہے نی؟ ہاں، او پہلے اصحاب ہن، دوسرے ازواج ہن، تیسرے نہ اصحاب وچ ہن تے نہ ازواج وچ ہن، اے تیسرے آل ہن۔ اے ترائے طبقے ہن جیڑھا انہاں کوں آکھ ہکو جیہاں، اساں آہدے سݨی ودا ہے، سمجھیندا کوئی نی۔ تے جیڑھا آکھے جو اصحاب ہور ہن، ازواج ہور ہن، آل ہور ہے، اساں کوں پتہ لڳ ویندا ہے، سݨدا ہی ہے تے سمجھیندا ہی ہے۔ اسے واسطے اساں مرݨ والے کوں قبر وچ جیلے سمیندے ہیں، اس ویلے اس کوں آہدے ہیں، سݨ ہی سہی تے سمجھ ہی سہی، جیویں زندگی تیݙی عادت ہئی، سݨدا ہی ہے تے سمجھدا ہی ہے۔ حیدری۔ سݨنا ہک کم ہے تے سمجھݨا۔ اے جیڑھے ساکوں مجلس سݨݨ آندے نا، مجمع، ایندی ترائے قسماں ہن۔ مجمع دیاں ترائے قسماں ہن، ترائے۔ میں، اللہم صل علی محمد۔ میں لنگر والے پاسے نہ ویندا۔ ہاں، جو بندے آکھن بھئی اساں جو لنگر کیتے تے ساتھ تے پڑھدا۔ ماسک والے پاسے نہ ویندا۔ کئی لائی ٻیٹھے تے کئی، بھائی اے ہے کرونا ہے۔ ایکوں معمولی نہ سمجھو۔ اے فیشن وی نہیں، حقیقت ہے۔ حقیقت ہے۔ مسجد وچ ونڄو نا تے کجھ بندے کرسیاں تے ٻہہ کے پڑھدے ٻیٹھے ہوندے۔ او فیشن نہیں کریندے ٻیٹھے ہوندے، او حقیقت ہے۔ انہاں دے گوݙے خراب ہوئے، مجبوری۔ اے وی مجبوری، ماسک مجبوری ہے۔ ویکسین لڳدی پئی، لواؤ، ٹھیک ہے۔ اگر اے جھوٹ ہوندا نا، ساݙے ایران عراق دے مراجع او فتویٰ نہ ݙیون ہا، جمعہ کیݙی وݙی عبادت ہے، حج دے برابر ہے۔ انہاں جمعے تے بین لا ݙتے۔ جنت تے حسین دے حرم وچ کوئی فرق ہے؟ انہاں حسین دے حرم دا دروازہ بند کر ݙتا۔ اے حقیقت ہے اور اس حقیقت کوں سمجھݨ دی کوشش کرو۔ اے فن نہیں، ٹھیک ہے؟ میں اس اتے ہی نہ پڑھدا پیا۔ اور البتہ جیڑھی میں حدیث پڑھی ہے، اس کوں میں مکمل کرݨا ہے۔ اور خصوصاً میݙے وارے دے بعد جیڑھی کوئی کمی رہ ڳئی، تے انشاءاللہ تساں اتھے تشریف رکھسو، تے او جیڑھی کوئی کمی رہ ویسی، انشاءاللہ میݙے بعد اہل سنت بھرا دے تاں حافظ ڈھیر سارے ہن تے او فخر ہی کریندن۔ تے ٹھیک ہے، اساکوں انہاں نال حسد کوئی نہیں، فخر کرے۔ اے قرآن مجید دا حفظ ہے، اے بہت بڑی عظمت ہے، بہت بڑی عظمت ہے۔ حفظ بہت بڑی عظمت ہے۔ اساکوں اللہ دی ذات نے حفاظ کرام عطا فرمائے۔ اور چھوٹے سن دے وچ اللہ دی ذات نے انہاں دی توتلی زبان تے قرآن دی تلاوت حفظ دی شکل وچ مومنین کوں سݨوا کے محبان اہل بیت دے دل ٹھار ݙتے نے۔ قرآن دی قدر کرݨی چاہیے۔ جیویں انہاں اہل بیت کوں چھوڑ ݙتا ہے، اساں قرآن کوں چھوڑ ݙیوں، انہاں تے اساݙے وچ فرق کوئی نہیں۔ مجمع دے ترے قسم دے بندے ہوندن۔ کجھ آ کے ٻہندن، او آہدن، توں اساکوں کجھ نہ آکھ، اساں تیکوں کجھ نہ آکھ۔ ہاں جی۔ ہاں۔ کجھ ایہو جیہاں۔ کجھ ایہو جیہاں ہوندن جیڑھے آہدن، کیڑھے ویلے ڈھاسیں جو ساݙی جان چھٹ سی۔ ٻئی تریجھی قسم ہے، او آہدن، یار، گھا پٹھا چھوڑ آئے، گھر چھوڑ آئے، جنہاں آوݨا ہئی، انہاں کوں آکھیسے نہ آوائے، اساں ذکر حسین تے ویندے پئے ہیں۔ گھر دا ٻوہا ݙے آئے ہیں، ٻالاں ٻچاں کوں، ڈھور ڈنگراں کوں مال پٹھے سٹ کے آ وڑے، یا جیڑھا کم آیا ہیں، او تاں کروں۔ اے اساݙیاں دی گفتگو انہاں دے واسطے ہے۔ ٹھیک ہے؟ ماشاءاللہ۔ پورا تے ادھورا کم، مکمل اور نامکمل کم۔ اساں ایں جاہ تے تاں کامیاب تھی ڳئے ہیں۔ بھئی سݨا ہیسے، سمجھا ہیسے، جو کون کون ہے۔ لیکن کجھ ایہو جیہاں ہن تاں اساں ادھورے ہیں جی۔ تے جتھاں ادھورے ہیں، اوں کم کوں پورا کرݨا چاہیے۔ اس کم کوں پورا کرݨا چاہیے۔ اے ہݨ ݙیکھو، اساݙا ذکر سید الشہداء دا پروگرام، بانیان نے کوشش کیتی جو پورا کراؤ۔ ٹھیک ہے جی، صف ادائی وچھائی، پڑھݨ والے کوں ٻلوائے، کسی دے خلاف نہیں پئے پڑھویندے، مکتب اہل بیت پڑھویندے پئے۔ جیندا پڄدا پووے سݨے، تے جیندا پڄدا نہ پووے نہ سݨے۔ اچھا، بعد اس توں بعد لنگر دا اہتمام وی کیتے نے۔ جو آئے ہوئے بندے ہک دفعہ ول ونڄن گھر تے وت کھا کے ول آویں تے اے ٹائم سارا ضائع تھی ویسی۔ تیسرا اذان ݙیوائی نے تاکہ غیراں کوں پتہ لڳے جو بھئی انہاں دے وچ نماز پڑھیندی ہے۔ ہک اہل سنت ݙوجھے اہل سنت نال بحث کھڑا کریندا ہے، بھئی اے لوگ نمازی ہن، نماز پڑھدن، لیکن جیڑھے ݙینہہ انہاں دی مجلس ہووے نا، اسے ݙینہہ اے نماز کوں مجلس دے وچ وڑا چھوڑیندے۔ او آکھیا نہیں ووئے، او آکھیا نہیں ووئے دا ٻچہ آ میݙے نال ڄل۔ کیویں؟ او آکھے اگر انہاں اذان ݙتی، اے نشانی ہے نماز دی۔ میں من ویساں بھئی انہاں دی مجلس ہور ہے تے نماز، تے جے انہاں اگر اذان ہی نہیں ݙتی تاں ول وت توں منیسیں بھئی ہر شے وڑا چھوڑی نے؟ اوں آکھیا بالکل منیساں۔ تے ماشاءاللہ سارے جیڑھے جلسے ہن، ماشاءاللہ پورے ملک دے وچ کجھ ایہو جیہاں ہن جتھاں پڑھݨ والا 30، 40 بندہ ہوندا ہے، 45، 50، 60 بندہ ہی ہوندا ہے۔ ایہو جیہاں جلسے وت نان سٹاپ بݨ ویندے ہن جی۔ نہ تاں ناراض تاں نہ تھی۔ میں سمجھاوݨ والی پڑھدا ٻیٹھاں۔ میکوں کوئی غرض بانیاں نال نہیں تے کوئی غرض تہاݙے نال نہیں تے ایں ٹائم میکوں اپݨے نال ہی غرض نہیں، میکوں 14 نال غرض ہے۔ ایندا مطلب اے جو ادھے مجمع دا پروگرام ہے تے ادھا ٻیٹھا ہے صلاح دے وچ۔ جیڑھا علی دا ناں ہی نہیں چیندا۔ حیدر زندہ باد۔ اے علی دے۔ حیدر۔ ایں علی دے بغیر ساݙے پلے ہے کیا؟ علی نہ ہووے ایہا دنیا جہنم ہے۔ علی جیندے کول کوئی نہیں، اوندے پلے ککھ ہی کوئی نہیں۔ تے اے ہئی چوتھا نعرہ تے پنجواں نعرہ حیدری۔ یار، کئی کئی بندے ہن ساݙے نال وی ویر پاتی ودے ہوندن۔ اوں بھرا تریجھا مرائے، اوں بھرا مرائے چوتھا، دعا منگائے، اللہ مریض ہے، اللہ کوں شفا یاب فرماوے۔ ٹھیک جا تے منگی ہے نا میں دعا۔ عزاداراں آمین آکھی۔ اچھا، تو میں گزارش کر رہیا، نان سٹاپ، یعنی لنگر دا وقفہ ہی کوئی نہیں، اذان دا وقفہ ہی کوئی نہیں، نماز دا وقفہ ہی کوئی نہیں۔ اور عوام تو شودی مجبور ہوندی ہے جی۔ جی، وقفہ تھیوے تو پڑھے نا۔ اے وی کئی ہوندن، اٹھی پڑھن۔ او یاد نہیں آ، جیڑھا پڑھدے پڑھدا ہے، جیڑھا کھاندے کھاوے، ٻاہر لنگر ہی چلدا پئے، نماز ہی پڑھیندی پئی ہے، اذان ݙیندی ویندی ہے۔ پرلے آہدن، اڄ آلے ݙینہہ انہاں اپݨی نماز مجلس وچ ویڑھا چھوڑی۔ ڳالھ ٹھیک کریندن نا۔ اگر اذان آ ونڄے تاں پتہ لڳ ویندا نا۔ بھئی جیڑھی اذان آندی پئی ہے، ایندے بعد انہاں دی پچھوں جماعت تھیسی یا وکھریاں وکھریاں اے پڑھسن نہیں۔ میں گزارش کر رہیا بھئی ایہا عبادت ہے جیندی ثواب دی حد کوئی۔ ایندے نال ٻئیاں ہن عبادتاں جیندی ثواب دی حد ہے۔ جیویں نماز ہے، کلی پڑھو، ریٹ لکھا ہویا ہے۔ محلے والی مسجد وچ ٻیا ریٹ ہے، شہر والی مسجد وچ ٻیا ریٹ ہے، جمعے والی مسجد وچ ٻیا ریٹ ہے۔ بندے ݙو تھی ڳئے، ہک پڑھاوݨ والا، پچھوں پڑھݨ والا، ٻیا ریٹ ہے۔ ترائے تھی ڳئے، ٻیا ریٹ ہے، چوتھے دا ٻیا ریٹ ہے، پنجویں دا ٻیا ریٹ ہے۔ 10 توں جیلے 11ویں دا ڳیا، اللہ فرمائے فرشتاں کوں، ہݨ تساں کوں ریٹ the پتہ نہیں لڳدا، ریٹ ڄاݨے میں اللہ ڄاݨاں۔ ڳالھ سمجھ آندی پئی؟ اے عبادت ہے، نماز عبادت ہے۔ او جیندے ریٹ ہن، اوں عبادت دا وضو ہے یا کوئی نہیں؟ نہ، بغیر وضو دی پڑھیندی ہے۔ بالفرض اگر پڑھی ونڄے تاں ول نماز، او جیڑھی گھٹ ریٹ والی ہئی، او وضو دے بغیر پڑھی وے تاں او نہیں تھیندی۔ اے جیڑھی اچے ریٹ والی ہے، اے بغیر وضو دے پڑھی وے تھیندی ہے؟ ہیں؟ جیڑھے چپ ٻیٹھے ہو، میں رعایت ݙینا، سختی والی ڳالھ کوئی نہیں۔ تے جیڑھا رعایت دے نال ہی نہ ٹرے، ول اوں ادھوری مجلس سݨی ہے، پوری کوئی نہیں سݨی۔ بھئی، او گھٹ ریٹ والی ہئی نماز، اے اچے ریٹ والی ہے۔ ایں واسطے جو حسین نہ ہوندا، نماز کوئی نہ ہئی۔ اے حسین دے سانگے نماز ہی ہے، قرآن ہی ہے، کعبہ ہی ہے۔ حسین کوئی نہ ہئی تاں کائی شے کوئی نہ ہئی۔ او گھٹ جیڑھی ہئی، اوندا وضو ہے۔ اے جیڑھی ودھ ہے، ایندا وضو کوئی نہیں۔ اچھا، وضو رہ ڳیا یار اپݨی جگہ تے۔ ایں ودھ ریٹ آلی دے وچ کم از کم کپڑے تاں پاک ہوݨے چاہیدے یا نہیں ہوݨے چاہیدے؟ ہݨ ذرا چپ کریسی، میں آکھساں اے ادھوری سݨدا ٻیٹھا جی۔ کپڑے پاک ہوݨے چاہیدے، وضو دی تاں رعایت مل ڳئی نا۔ وضو دی رعایت ݙتی ٻیٹھے ہیں، حالانکہ میں وضو ہی ݙسیساں صحیح۔ بھئی نماز دا وضو کیڑھا ہے تے مجلس دا وضو کیڑھا ہے؟ دھیان کرے متاں مجلس دا وضو اوہو بݨاوے جیڑھا نماز والا ہے۔ نماز والا وضو نماز دی جز ہے۔ اے مجلس والا وضو، او نماز دی جز والا او وضو نہیں، متاں دھیان کریں۔ بھئی جیویں منہ تے سڄی ٻانہہ، کھٻی ٻانہہ، سر دا مسح تے پیراں دا مسح کر کے تے مصلے تے چڑھ کھڑونداں تے میݙا وضو تھی ویندا ہے۔ ہݨ اونویں میں ولا منہ چا دھوواں تے ٻانہیں چا دھوواں، سر دا مسح، پیراں دا مسح کر کے تے میں آ ٻیٹھاں پھوڑی تے، تے بھئی مجلس دا وضو تھی ڳئے، غلط خیال ہیا۔ اے وضو نماز دا ہے، مجلس دا اے وضو نہیں۔ دھیان کریں، توں آہدیں میں سݨدا ہی ہاں، سمجھیندا ہی ہاں۔ جݙاں سݨدا ہی ہیں تے سمجھیندا ہی ہیں، تاں او نماز دا وضو ہئی، اے مجلس دا وضو۔ اوں وضو دا طریقہ او ہئی، ایندا طریقہ ہور ہیا۔ او وضو کر کے جݙاں مصلے تے چڑھے، او وضو تھی ڳئے نماز دا۔ اوں وضو دے رلے جݙاں تیں نماز پڑھ گھدی ہے، ہݨ اے ݙوہیں شئیں کٹھیاں تھی کے تے ول وضو بݨئی مجلس دا۔ حیدری۔ اگر نماز کوئی نہیں آ تے مجلس سݨدا ٻیٹھا ہے، ایویں سمجھ بغیر وضو دے جیویں نماز پڑھدا ہے۔ تیݙے نال دھوکا نہ کرے۔ جیڑھے نان سٹاپ جلسے، اذان کوئی نہیں، نہ وقفہ طعام ہے، نہ ٹائم ہے، نہ نماز دا، نہ اذان دا، 20,000 دا مجمع ہے۔ ہݨ ایں 20,000 والے مجمع دے وچ اللہ دے ناں تے انصاف ٻیٹھا منگداں، ایوریج the تیکوں پتہ ہے بھئی جݙیں تیݙے کولوں آون ٻاہون کتنے بندے ہوندن جیڑھے آہدن میں پھکی آلا آؤ۔ کئی بندے حالی لنگر کٹی ٻیٹھن تے کریندا نندراں ٻیٹھن۔ ہݨ تاں حافظ زندہ باد، مردہ باد، مردہ باد۔ اللہم صل علی۔ بسم اللہ۔ بس تیرا آباد۔ زیدی صاحب، اللہم صل علی۔ حضرت حسن زیدی صاحب خطیب آل محمد۔ بندہ آکھا جی، زیدی صاحب قبلہ، آپ زور نہیں لگاتے، اگر سپیکر کو ہٹا دیا جائے تو جو آگے والا مجمع ہے وہ بھی محروم ہو جائے گا۔ اے تاں سپیکر دی کمال ہے جو مجمع سݨدن۔ تہاکوں سنی شیعہ سارے سݨݨ آندن۔ ملک سݨدا کوئی تاں زور ہی لایا کرو۔ انہاں آکھیا، بیٹا، زور وہ لگاتا ہے جس کی بات میں زور نہ ہو۔ تیݙے مکتب وچ بڑا زور ہے، تیݙے معصوم دے فرمان وچ بڑا زور ہے۔ اساں گھن ڳئے ہیں چس چسکے دو، سراں تاراں دو، لاڑیاں تے چاڑیاں دو۔ وت آہدے کیا پڑھ سڳسی، اے تاں ٻڈھا ہے۔ یار، ہور کرن، توں نہ کر، توں 14 دا غلام سݙویندا ہیں۔ وت انہاں فنکاری نوں گھن ڳئے ہیں۔ فنکاری نوں نہیں مننا چاہیے۔ تیکوں آپ کوں پتہ ہے، ایں دور دے وچ شوگر آلاں دی کتنی ایوریج ہے؟ شوگر آلاں، ہر چوتھا بندہ، پنجواں بندہ، اٹھواں، 10واں، 20واں، کتھائیں تاں اللہ سوی جائیاں چپ ٻیٹھے رہسو۔ میں تاں دعا منگدا، شالا جنہاں کوں ہے تے چپ کیتی ٻیٹھے ہن، میݙا اللہ انہاں دی دور فرما۔ آمین۔ ݙاڈھی آ ڳئی۔ اللہم صل علی محمد و آل محمد و عجل فرجہم۔ اگر 20ویں بندے کوں اساں شوگر دا آکھوں، اے 10,000 بندے دے وچ 20ویں بندے کوں اساں آکھوں شوگر آلا، ایندا ݙسا کتنے شوگر آلے بندے ہوسن؟ اگر کم از کم لا ݙیوں اساں 100 بندے لا ݙیوں شوگر آلا، شوگر والے کوں کتنی دیر دے بعد چھوٹا پیشاب آندا ہے؟ اے تاں شوگر والے ݙسیسن تاں۔ جھٹ جھٹ دے بعد، اوکوں ضرورت پوندی ہے، بیمار ہے جو شوگر دی وجہ توں پیشاب آندا ہے۔ ہݨ اے جے کوئی شوگر والا بندے تے پیشاب آندا ہے، ہیں، 20,000 دا مجمع تے اوندے 500 بندہ شوگر والا ہے، انہیں کوں لازے لازے پیشاب آندا ہے۔ ہݨ توں ݙسا، اے پیشاب چھوٹا استاد والے مذہب تے کرین یا شاگرد والے تے کرین؟ وت میں ٻجھارت ݙے چھوڑی ہے یار، مطلب کوئی اہل سنت بھرا آیا ٻیٹھا ہو۔ استاد دے مذہب وچ سوائے پاݨی دے طہارت نہیں ہو سڳدی۔ شاگرد دے مذہب تے جیڑھے طہارت کریندے ودے ہوندن، سیداں دے منݨ والے اوکوں ہریڑ دی کار ݙیندے۔ ایویں نہیں؟ ہݨ اے بندے ڳئے ودن ذکر سݨاوݨ، ایہو جیہاں جیندے ثواب دی حد کوئی نہیں۔ مجبوری بݨ ڳئی ہے۔ اڳوں انہاں دے واسطے اوں جلسے دے وچ کتنے باتھ روم تے لیٹریناں ہووݨیاں چاہیدیاں، تاکہ استاد دے مذہب دے مطابق انہاں دے کپڑے پاک رہون۔ تے جے اگر باتھ روم لیٹریناں کوئی نہیں، تے انہاں نان سٹاپ 24 تے 48 گھنٹے والا جلسہ سݨنا ہے۔ اللہ واسطے ہا تے نہ جواب ݙے، انہاں دے کپڑے پاک رہ سڳدن؟ جنہاں دے کپڑے ہی پاک نہیں رہ سڳدے، اے پاکاں دا ذکر سݨ کے کیا کریندے نے نا؟ اے سݨ کے کیا کرے؟ بھئی کم از کم وضو نہیں خیر ہے، کپڑے تاں پاک ہوݨے چاہیدے نا۔ ایہا مصیبت ہے، چونکہ کپڑے پاک ہوندے کونے۔ لنگر تے 20,000 دا 20,000 بندہ ویندا ہے، مسجد دے وچ ڳئے کھڑوتے نی 30، 35 بندے۔ اس واسطے اذان کوئی نہیں، وقفہ کوئی نہیں، پرلے آہدن مجلس والے بھی اے نماز مجلس وچ وڑا چھوڑن۔ اللہ واسطے ݙسا، تیݙی مجلس دا پیغام ٹھیک ویندا پئے یا غلط ویندا پئے؟ قرآن چ لکھا پئے، من ترک الصلاۃ متعمدا، اے حدیث ہی آ، فقد کفر، اقیموا الصلاۃ ولا تکونوا من المشرکین۔ کوئی چھٹی کوئی نہیں۔ غلط بندے آہدن بھئی، ولایت وچ چھٹی کوئی نہیں۔ ہکا ولایت ہے جیندے وچ چھٹی کوئی نہیں، باقیاں دے وچ چھٹی ہے، کوئی چھٹی کوئی نہیں، غلط تیکوں آہدن۔ تیکوں پاکاں دا فرمان سݨائیں۔ سائیں فرمائن، ٹھیک ہے، پڑھ۔ جی میں بیمار ہاں۔ فرمائن، ٻہہ کے پڑھ۔ جی میں ٻہہ نہ سڳدا، میں تاں ہسپتال وچ ایڈمٹ تھیا پیاں۔ او فرمائن، لیٹ کے پڑھ۔ جی میں پاسے تے بار پیاں۔ او فرمائن، پاسے تے بار پڑھ۔ جی میں تاں ایہو جیہاں دوائی کھوائی نے، انہاں آکھیا ڄبھ نہیں ہلاوݨی۔ او 14 فرمائن، توں اشارے کر، ساکوں پیارے لڳدن، تیݙے اشارے نال پڑھ۔ دریا چ ویندا پیا تے کشتی دے تے کشتی پھالے پھالے تھی ڳئی ہے، ہک ٹکڑے تے توں بچ ڳئی ہیں، او بھنور اچ پھس ڳئی ہے، پیش دیگر آلی رہندی آئی۔ میکوں کتھائیں ݙکھا جو 14 اوکھ ہووے تے معاف ہے۔ 14 فرمائن بھنور دے وچ، ہݨ چونکہ سجھ ٻݙدا پئے، نہ پڑھسیں قضا تھی ویسی، چونکہ موت آ ڳئی ہے۔ فرمائن ٻݙدا ہی ونڄ تے اکھ دے اشارے نال پڑھدا ہی آ۔ کتنا معاف ہے؟ کتنا معاف ہے؟ کتنا معاف ہے؟ توں معاف کرائی ودے۔ تیݙے کولوں آندن دیگر دے ویلے، رات کوں اٹھدن، فجر کوں ݙوپہراں نے ناشتہ کر کے ویندن۔ تیݙے کولوں آندن نئیں پڑھدے، توں آہدیں او نئیں پڑھدے، میں پڑھ کے کے کراں؟ اپݨے آپ تے آپ معاف کرائی ودے، کوئی معاف کوئی نہیں۔ ہاں، نماز دی قضا ہے مر ونڄݨ دے بعد، ولایت دی قضا کوئی نہیں۔ نماز دے وچ گنجائش ہے جو تیݙی اولاد تیݙیاں قضائیاں پڑھ کے پچھوں بھیڄ سڳدی ہے جو او کریم ہے، لیکن محبت علی دے وچ کوئی گنجائش کوئی نہیں۔ تے جیویں محبت علی دے وچ گنجائش کوئی نہیں نا، ایویں اتباع علی دے وچ گنجائش کوئی نہیں۔ مطلب توں آکھیں میں اتباع والا کم نعراں چ وڑا چھوڑیساں۔ علی فرمیندا میں تاں او علی ہاں جیندے نعرے دشمن ہی مارݨ تے مجبور تھی ڳئے۔ توں کون ہے؟ توں کون ہے؟ میݙا آقا علی فرمیندے، میݙا سب توں وݙا دشمن حاکم شام جنگاں دے ذریعے 70 جنگ لڑائے، اپݨے دربار وچ ٻہہ کے اپݨیاں دے وچ میں علی دا نعرہ لائس۔ لہذا ڳالھ پوری، اگر مجلس پوری سݨنی ہے تو بس سݨیں سہی، سمجھیں سہی، پیغام تیکوں کیڑھا ملدا پئے۔ ادھوری سݨسیں او نماز جیویں ادھوری ہووے ثواب کونی، مجلس دا ہی ثواب ملسی تاں جو بانی پوری کرواوے، پڑھݨ والا پوری پڑھے، سݨݨ والے وی پوری سݨن، اور اس کوں آہدن اخلاص۔ اور اخلاص دے بارے نواں امام فرمیندا ہے، سب توں وݙی عبادت دا ناں اخلاص ہے۔ اس کوں مخلوق قبول نہیں کریندی، خالق قبول کریندا ہے۔ جتھاں واہ واہ ہووے، اتھاں فن ہوندا ہے، جتھاں ثواب ہووے، او عبادت ہوندی ہے۔ اساں کوں ادھوری نہیں پڑھݨی چاہیدی۔ اور اساݙی جیڑھی قوم بے عمل تھیندی پئی ہے، اس دے وچ ہی سارا قصور پڑھݨ والاں دا ہے جو ادھوری پڑھدن، پوری نہیں پڑھدے۔ اگر پوری پڑھے نا، مسجداں ساݙیاں بھریاں پئیاں ہوون نا، مدرسے وی ساݙے بھرے پئے ہوون نا۔ ایں واسطے جو اساکوں اللہ ہدایت دے ترائے مرکز عطا کیتے ہن، ترائے۔ ساݙے بھراواں کول ݙو ہن، ہک مسجد، ہک مدرسہ۔ انہاں دی مسجد وی بھری پئی ہے، مدرسے وی بھرے پئے۔ تیݙے 500 مدرسے ہن ملک اچ، ساراں دی تعداد ایں ٹائم 10,000۔ کتنی تعداد ہے؟ 10,000۔ تے او جیڑھے 10,000 پڑھدے پئے، انہاں دا پڑھݨ گوارا نہیں، پسند نہیں۔ ٻاہروں بندے پڑھݨ والاں دے والدین دو ٹیلی فوناں کریندن جو ٻالاں کوں کڈھ گھنو، وہابی بݨدے پئن۔ حالانکہ ایہے ٻچے جیڑھا اڳوں چن چڑھسی نا، ایہے ٻچے مدرسہ چوں نکل کے جتھاں جتھاں ویران مسیتاں پئین اڄڑیاں ہوئیاں، انہاں دے وچ ویسن، اذاناں ݙیسن، کوئی ٻچے آسن تاں انہاں کوں پڑھیسن، کوئی جماعت اچ آ رلسن تاں انہاں کوں جماعت کریسن۔ انہاں دی کوئی ڈیمانڈ کوئی نہ سی جو اتنے پیسے ݙیو، ایہو جیہا کھاݨا ݙیو، نہ، نہ۔ کوئی ایہے ٻچے مدرسہ والا 10,500 مختلف سال دے وچ ایں مہینے چوں اللہ دے گھر روان تھیسن۔ جنہاں دیاں مسیتاں پئیاں ہن، انہاں کوں آباد کرینا ہے تاں ٻاہرواں دعا کریسی آ۔ توں آکھیں نا، میکوں اللہ کتنا پیارا ہے، حسین کتنا پیارا ہے، کہیں کن حساب نہ کرا، گھر لڳا ونڄیں۔ اپݨے گھر کوں ݙیکھیں چا تے مسیت کوں ݙیکھیں چا۔ اتھائیں تیکوں پتہ لڳ ویسی، تیکوں گھر کتنا پیارا ہے تے اللہ کتنا پیارا ہے۔ گھر وچ ٻہہ کے حساب تے کریں، اپݨی کوٹھی کوں ݙیکھیں چا، امام باڑے کوں ݙیکھیں چا۔ اتھائیں پتہ لڳ ویسی، تیکوں گھر کتنا پیارا ہے تے حسین کتنا پیارا ہے۔ ہیں دین دا حساب کرݨا ہی۔ کتنے ٻچڑے نی؟ جی پنج۔ اے دین کوں ہک پتر بݨا چا نا۔ چپ کر ڳیا مجمع۔ نہ پتراں دے کول ہی دین گھٹ ہے۔ اے دین دے تاں حسین پتر کوہائے ہن۔ تیݙے پتر حسین دے پتریں نال ودھ ہن۔ چپ جو کیتی ٻیٹھا ہے۔ حسین دے ٻچڑاں دے قدماں دی خاک دے برابر وی بݨ ونڄن تاں تیݙی جیت ہے۔ ایں دین دے تاں حسین ٻچڑے کوہائے ہن۔ توں اپݨے ٻچڑاں کوں کتنا پیارا رکھدا ہیں؟ جتنا پیارا رکھدا ہیں، اتنا دین کوں ہک پتر بݨا چا۔ پچھلا سال 2020 توں 21 تائیں ہک ہک پتر تے جتنا خرچہ کیتا ہی، اتنا ایں سال دین تے خرچہ کیتا ہی؟ ول تاں ٹھیک ہے، تیکوں دین پتراں جتنا پیارا ہے، جو ٻچڑاں دے اتے تیں لکھاں خرچ کیتے، دین دے واسطے 100 روپیہ ݙیندے وی توں اوکھا تھیندا رہیا ہیں۔ مذاق بݨائی ودے دین نال، توں دین دا کیا لڳدا ہے؟ دین تاں کجھ نہیں لڳدا۔ ہاں، میکوں پتہ کوئی نہیں، لیکن جیڑھا تیݙا ٻاہروں ہے، او آہدا میں ڄاݨنا، میں ڄاݨنا تیکوں ساݙے نال کتنی محبت ہے۔ میں نقصان کر ڳیاں، پڑھݨ والا نقصان کر ڳیا۔ کیوں؟ بانی آہدا تے ڈھلی مجلس پڑھی ہے، تیݙی مجلس وچ نعرے نہیں لڳے، مجمع نہیں ٻولا۔ میں آکھیا، او لفظ کیوں پڑھاں جیندے تے نعرے نہ لڳے؟ نہیں پڑھنا چاہیے۔ او لفظ کیوں پڑھاں جیندے تے اٹھایا مصائب والا چپ تھی ونڄے؟ نہ، او لفظ نہیں پڑھنے چاہیے۔ مجلس ڈھلی تھی ویسی۔ بانی ناراض تھی ڳیا، او پیسے کون ݙیوݨے؟ او آکھسی مجلس میݙی ناکام چکی تھی آندا۔ تیں تاں پٹ کے پڑھݨا ہے، چا کے پڑھݨا ہے، ٹنگڑی آئی تیں۔ ہیں؟ بھاویں اڳلے تباہ ہی تھی ونڄن، برباد ہی تھی ونڄن۔ مخزن العلوم دا خطیب، تجربہ کار، فاضل شخصیت۔ ہوں پڑھݨا ہی، اوندے کول جیڑھا پہلے پڑھدا کھڑا ہی نا، اس ہک ایہو جہی ڳالھ کیتی ہے نا، جیندے وچ توحید پامال تھی ڳئی ہے۔ توحید پامال تھی ڳئی ہے۔ نعرہ نہ مرائے، اللہ دا نام منائے۔ میں او چیز جو نہیں سمجھا، نہیں سمجھا، خیر۔ میں تو کوئی وقت والا آدمی، نعرہ نہیں مارݨا، میں ڳالھ سمجھائنا پیا۔ نعرہ نہیں لاوݨا، میری ڳالھ سݨنی ہے، سمجھݨی ہے۔ پڑھݨ والا پڑھدا کھڑا ہئی جو علی اپݨے گھر دے وچ ٹہلدا ہویا آندا پیا ہے۔ پاک سائݨ ٻیٹھی ہئی اٹا ڳنیندی۔ تے پاک سائݨ فرمایا، یا علی، توں ودا ٹہلدا ہیں نا جو تیں آدم کوں پیدا کیتا ہے۔ لا حول ولا قوۃ الا باللہ۔ اے جھوٹ ٻدھس بی بی پاک تے۔ قرآن وچ لکھا پئے، اللہ فرمائے، خلقتہ بیدی، میں نے اپݨی جبروت اور طاقت دے نال آدم کوں خلق کیتا ہے۔ جینکوں تفسیر اہل بیت دا ہی پتہ کوئی نہیں، جینکوں قرآن دے معنی دا ہی پتہ کوئی نہیں، او پڑھدا کھڑا ہے۔ ٹھیک ہے جی۔ بی بی پاک آکھے، نعوذ باللہ من ذالک، میں وت پیا آہداں نعرہ نہ مرائے، میں تہاکوں سمجھائیندا پیاں۔ بی بی پاک آکھے، توں جو ٹہلدا ودا ہیں، ایں واسطے جو آدم کوں تیں پیدا کیتا ہے۔ حوا کوں کہیں پیدا کیتا ہے؟ حوا کوں میں پیدا کیتا ہے۔ اڳوں نعرے والے نعرہ مرائے، مجمع نعرہ مار چھوڑے۔ او پئے آکھن، میݙی اکھیں دے اڳوں اندھارا تھی ڳئے۔ اللہ دے بندے، اے مجلس حسین تاں ہائی عقیدہ بچاوݨ واسطے۔ تے اڳوں نعرہ لڳ کے تے ہر شے برباد تھی ڳئی ہے۔ میں کہیں نال میں ڳالھ کرینا۔ مجمع وی میݙا مخالف نہ تھیوے، بانی وی میݙا مخالف نہ تھیوے، جو بانی آہدے میݙے ذاکر کوں تاں کیوں ٹوکے چا؟ اوں آکھے، اے پڑھ کے لاسی تاں سہی، میں جو ایندے اتوں پڑھݨا ہے۔ میں کیوں اتوں پڑھݨ تے او لاندا پیا ہئی، میں اوندے پیر دے اتے پیر رکھا ہے، پیر تے۔ جو مل نہیں، تے ونڄݨ نہ ݙیندا۔ اے بر تھیوے ککی تئی۔ بر تھیوے ککی تئی۔ اوں آکھے، ایں ڳالھ کوں چھوڑ، نعرہ وڳا ہے یا نہیں وڳا؟ اڳلی ڳالھ کوں چھوڑ، نعرہ لڳا ہے یا نہیں لڳا؟ جتھاں اے معیار بݨ ونڄے، اساں تباہ نہ تھیوں تاں کݙے تھیوں؟ معیار ٹھیک کرو۔ اپݨے ٻچہ کوں مدرسے دو بھیج، قرآن دے نیڑے کر، ہݨ حفاظ نے پڑھݨا ہے۔ قرآن دا وارث بݨ۔ لوکاں دا محراباں چ پڑھائے، تیݙے نوک نیزہ تے پڑھائے۔ وارث بݨ، مسجداں اللہ حسین دے ناں تے۔ میں سوال پیا کرینا، مسجد آباد کرو، ماہ رمضان آیا کھڑے۔ جیڑھا آسی پڑھاوݨ تہاݙے کول کئی شے نہیں منگدا۔ ہیں؟ دین تیکوں اگر حسین دے بچناں دی صدقے پیارا ہے، 11 مہینے یار نہ کر، اے ہک مہینہ تاں آباد کر چا۔ اے ہک مہینہ رکھی سکی یار ݙے، پتہ نہیں مہینے دے صدقے اللہ تیکوں وت کیا ݙیندا ہے۔ توں قرآن دی لاج رکھ، قرآن تیݙی کتنی پتہ نہیں عزت ودھیندا ہے۔ میں ادھوری پڑھدا، بھئی مصائب میݙا نہ ڈھاوے۔ یوم عاشور 10ویں دے ݙینہہ دیگر دے ویلے میں پڑھدا کھڑام۔ عمر سعد دی فوج آکھے، جلدی مارو، بے شمار دی لعنت ہو۔ جلدی مارو جو اساݙی نماز کوں دیر پئی تھیندی ہے۔ اے روایت ہے، ساݙے منبر تے پڑھی ویندی ہے، اور اے غلط نہیں، ٹھیک ہے، لیکن ادھوری پڑھی ویندی ہے، پوری نہیں پڑھیندی۔ کیوں؟ اے جیڑھی میں ادھوری پڑھی ہے، ایندے اتے ہائے نکلی ہے۔ ہݨ اڳلا جیڑھا ادھ بچی کھڑی ہے نا، او میں پڑھاں نا، تے بعد مجمع چپ کر ویندا ہے۔ کیوں؟ او اوندے وچ لفظ ایہو جیہا ہے جو اڳلے آہدن، یار، اساں تاں رووݨ آیا سے، وت کیڑھا مسئلہ سݨاوݨ لڳ ڳئی ہے۔ اساں تاں رووݨ آیا سے۔ ہݨ میں پوری پڑھداں، ادھوری پڑھی کھڑاں، پوری وی پڑھداں۔ تے اتھائیں میں مصائب وی پڑھداں۔ جیڑھی ڳالھ میں سمجھاوݨی، میں سمجھا گھدی، کوئی بندہ نہیں اٹھا، تنگ کوئی نہیں تھیا۔ پڑھنی ہے ہوں بھئی، جلدی مارو۔ آہدے ہن ساݙی نماز کوں دیر پئی تھیندی ہے۔ او جیڑھا ٻیٹھا ہئی نا، اوندے منہ چوں ہائے نکل ڳئی ہے، رو پیا ہے، تے ہنج لڑدی رہی ہے۔ تے آکھیس، ٹھیک ہے، ایہا نماز آئی جیڑھی پڑھیندی رہی ہے، میݙا تاں حسین کھس ڳئے نا۔ اس نماز کوں میݙا نہیں آکھا، اس واسطے جو نماز دے بارے اس کوں ݙسایا ہی کوئی نہیں ڳیا جو تیݙی ہے یا نہیں۔ ہاں، حسین کوں آکھیس میݙا حسین، ایں واسطے جو بچپنے توں گھن کے ماں دی جھولی دے وچ مجلس تے جو آندا ہئی تے ماں دیاں ہنجوں کردیاں ہن، اوندے اتے ڈھاندیاں ہن، عزادار ہی بݨدا رہ ڳئے، ماتمدار ہی بݨدا رہ ڳئے، تے آہدا رہ ڳئے، میرا حسین۔ لیکن نماز کوں نہیں سکھ میرا۔ کیوں؟ نماز تاں اوکوں ݙسی نہ ڳئی۔ نماز تاں ایویں ݙسا ڳیا جیویں میں ݙسیندا کھڑاں۔ عمر سعد دے فوجی آہدے ہن، جلدی مارو، جو ساݙی نماز کوں دیر تھیندی ہے۔ ایندے ذہن تے آیا ودا ہئی بھئی نماز عمر سعد آلاں دی ہے۔ نماز، اچھا، اٹھا جو اے روندا ڳئے، میݙا حسین تاں مارا ڳئے۔ گھر ونڄ اپݨے روندا ودا ہئی، میݙا حسین تاں مارا ڳئے۔ مٹی دے ول ٻیٹھے آہدا ہئی، میݙا حسین تاں مارا ڳئے۔ کاش اے پڑھݨ والا پورا چا پڑھیا نا۔ تے آکھیا چا، عمر سعد دے فوجی آہدے ہن، جلدی مارو، جو ساݙی نماز کوں دیر پئی تھیندی ہے، تے مریندے اوکوں پئن جئیں تیراں دی چھاں تے پڑھی ہے۔ ہݨ رووݨ آلے کوں پتہ لڳ ونڄے ہا، کربلا دے جے ہک عمر سعد دے نمازی نہ ہن، ہک نماز نہیں، ݙو نمازاں ہن۔ ہک عمر سعد دی نماز ہئی، ٻئی حسین دی نماز ہئی۔ عمر سعد آلے او ہن، حسین آلے اے ہن۔ علامہ علی نقی نقن رو رو کے دنیا توں ٹر ڳئے ہن۔ کاش او میݙی قوم، تیݙے نصیب جاڳے نا۔ جیویں شمر دا خنجر پڑھیندا پئے، ایویں حسین دا سجدہ ہی پڑھیوے ہا۔ جیویں بن پلاݨے محمل پڑھیندے پئن، ایویں ڈھلدی رات کوں بے پلاݨے اٹھ دی کنڈ تے زینب دی تہجد ہی پڑھیجے ہا۔ ہیں؟ بس اتھاں ہکو لفظ پڑھݨا چاہنداں، کوئی ناں وݙے کرݨ دی لوڑ کوئی تے نہ میں اس واسطے آیا۔ بس میݙا مقصد ہے، میں اپݨے مقصد وچ کامیاب ہو ڳیا، مطمئن کھڑاں، میں سمجھا گھدن۔ 2 لکھ میری قوم دے ٻچے جیڑھے سمجھی ٻیٹھن، انشاءاللہ او اپݨے سمجھ تے عمل کریسن۔ بڑی زرخیز ہے ساقی، ہاں، ذرا نم ہو تو یہ مٹی بڑی زرخیز ہے ساقی۔ اساݙی قصور ہے، اساں ݙس نہ سڳے، سمجھا نہ سڳے۔ ہیں؟ او بھیݨ گھن آئے نال، جیڑھیاں آہدیاں ہن کہ بابا نانے دی قبر تے ویندیاں ہیں، فرمائندا ہئی ݙینہہ لاہݨ ݙیو۔ بسم اللہ، تہاݙیاں زندگیاں ہوون۔ جیلے ݙینہہ لہہ ونڄے ہا، فریضہ پڑھ گھنے نا، انتظار اچ ہوندیاں ہن، بابے جو آکھا ہئی ݙینہہ لاہݨ ݙیو۔ وت سݙ دھیاں کوں نہیں مریندا، پتر کوں مریندا ہئی، حسن۔ جی بابا، ونڄ چراغ ٻجھا۔ چراغ جیلے ٻجھ ونڄے ہا نا، دھیاں کوں پچھے ٹورے ہا، اڳے عبا دا پردہ بݨاوے ہا۔ اے جیڑھیاں کربلا آئیاں معمولی ہن؟ قبلہ صفدر حسین نجفی محسن ملت مرحوم فرمیندن، عالیہ دا بچپنا ہئی، پندھ تھوڑا ہئی، رات دا ویلا ہئی، ݙو بھرا نال ہن، بابے دا سایہ ہئی، اتے ماں دا جنازہ ہئی، تلے چادر پاتی ودی ہئی۔ آکھاس رکھو چا جنازہ، پہلے بھیݨ کوں گھر پہنچا۔ جیکوں 6 سال دے سن وچ اپݨی ماں دے جنازے نال ناہی آوݨ ݙیندا۔ اللہ ڄاݨے حسین دی کتنی مجبوری ہئی۔ انہاں کوں کربلا تے نین واہ دے ٹٻ اچ گھن آئے۔ ہک لفظ پڑھ، اعدامی آلی رات جیڑھیاں چھٹیاں ݙتیاں ہن نا حسین، جو چلے ونڄو، چلے ونڄو۔ انہاں آکھیا، اساں اوں زندگی تے لعنت کریندے ہیں جیڑھی تیݙے کُس ونڄݨ دے بعد لبھے۔ پچھے حسین آکھیا، ٹھیک ہے، تہاݙی محبت خالص ہے، ملاوٹ کوئی نہیں، تہاݙی محبت سچی ہے۔ اچھا، ایویں کرو چا، جیڑھیاں تہاݙیاں بیویاں ہن نا، بیویاں اصحاب ہن، شادی شدہ ہن، ٻال نال ہن، بیویاں نال ہن۔ فرمائے، ونڄو وت انہاں کوں بھیڄ چھوڑو، انہاں کوں آزاد کر چھوڑو۔ انہاں آکھیا، کیوں؟ فرمائے، اے جیڑھا ہݨ منظر ہے نا، کل اے منظر نہ ہوسی۔ مرد سارے مری ویسن، پردے داراں تے لٹ پئے ویسی۔ انہاں دے وچوں ہک ٹر پئے، اللہ ڄاݨے اوندے ٹرݨ اچ کیڑھی مصلحت آئی۔ او حسین ڄاݨدا ہے یا وت اللہ ڄاݨدا ہے۔ انہاں دے وچ ہک ٹر پئے، ٹردا ہویا پردے اچ لڳا ڳئے، اپݨی بیوی کوں سݙیس۔ اس آکھیس، تیݙی تے میݙی وݙی سوہݨی نبھی ہے، سوہݨی سنگت ہس۔ ہݨ میں تیݙے نال بے وفائی نہ کرݨا چاہندا۔ ہݨ اڳوں منزل آ ڳئی ہے اوکھی۔ طلاق آکھے، میں تیکوں طلاق ݙینا، جو اگر طلاق نہ چاہویں تے ایویں ونڄے، پیسے ݙینا، پیکے ونڄے، توں اتھوں چلی ونڄ۔ اس آکھیا، کیوں؟ اس آکھیا، میکوں امام ݙسائے، کل اتھاں ݙینہہ جیڑھا آندا پئے، او وݙا اوکھا ݙینہہ ہے۔ کیوں؟ انہاں فرمایا کہ کل مرد سارے مری ویسن، او ہن پردے دار۔ تساں اپݨے پردے داراں کوں بھیڄݨ دا بندوبست کرو۔ او ݙیکھ کے آہدی ہے تے اپݨیاں بھیݨیں دا ناں ہی چائس۔ فرمائے، نہیں، اساکوں آکھے، بھیݨیں دا نہیں، ساکوں۔ آہدی ہے، واللہ ما انصفت، ساری زندگی تیݙی غلامی چ رہی ہاں، تیݙی بیوی رہی ہاں، چھیکڑے ݙینہہ میݙے نال انصاف نہیں کیتا۔ اوں آکھے، کیوں؟ تیکوں وتر بھڄینا۔ اوں آکھے، کیوں بھڄینا؟ اوں آکھے، تیݙے پردے دی وجہ توں۔ آہدی ہے، میݙا پردہ یاد یا، وݙیاں پردہ دار تاں او ہے۔ مرحبا، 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 بسم اللہ، وسدے رہو، آباد رہو، آباد رہو، آباد رہو، آباد رہو، آباد رہو، آباد رہو۔ شاید میں ویݨ نہ کراں، شاید میں ویݨ نہ کراں، بس میں ڈھیر سارا پڑھ گھدا۔ بسم اللہ، وسدے رہو، او قبول کریسن۔ ایݙی اس واسطے علماء فرمیندن، بھئی شام ڈھیر پڑھیندے، او فرمیندن شام دے کولوں داخلہ کوفے دا اوکھا ہے۔ کیوں؟ او آہدن توں آپ کہیں شہر اچ لڳا ونڄ۔ جتھاں تیݙی رہائش ہووے، اتھوں ولا توں ٹر ونڄیں۔ 20، 25 سال دے بعد ولا اسے شہر اچ آویں تے توں ودا ہوویں غریب غربت دی حالت اچ۔ کپڑے تیݙے پاڑے ہوئے ہوون، جتی تیݙی ترٹی ہوئی ہووے، نال تیݙے پردے دار ہوون، انہاں دا برقع میلا جیہاں ہووے، تے توں ہی اپݨے منہ کوں کپڑے نال لکیسیں۔ یار سیاݨے نہیں، آکھسن یار 20 سال پہلے ایہو بندہ اتھائیں رہندا ہئی، ایندے وݙے بخت ہن، پتہ نہیں تھی کیا ڳیا ہے۔ علماء فرمیندن، جیلے زینب عالیہ کوفے دے ٻاہروں آئی ہے، اپݨے آپ کوں لکیندی آئی، میݙا اللہ ایہو شہر ہئی جتھاں میں شہزادی بݨ کے، مرحبا، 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 بسم اللہ، وسدے رہو، آباد رہو، آباد۔ تہاݙے ویہڑے وسن، دیرے وسن، ٻچیاں نال آباد رہو، دھیاں دے پردے سلامت ہوون۔ چلو اچھا میں پڑھ ݙیندا۔ قد لبست بارذل ثیابہا، اے روایت ہے۔ انہا، بسم اللہ۔ او آہدا پئے بھئی چٹے ݙینہہ کوں جیڑھی بابے دے سامݨے نائی آندی، میں دل نہ ݙکھا سڳدا، کہندا میں دل نہ، توں سمجھی ٻیٹھا ہیں۔ انہا قد لبست بارذل ثیابہا، جیڑھا لباس گھن آئی ہئی نا، انہاں سارے لباساں دے وچوں جیڑھا ڈھیر پراݨا ہئی، اوہو پا کے ٹری ہے جی۔ بے پلاݨے اٹھاں، دعا منگدی آئی ہے، میݙا اللہ میکوں کوئی نہ سنڄاݨے۔ جیلے کوفے دا بازار آئے، بے پلاݨے اٹھاں، ماواں دے رلے ٻال ہن، پھپھیاں دے رلے بھتریاواں دیاں امانتاں۔ تریجھے اٹھ تے ہئی تیݙی چھوٹی سیݨ، جیندے نال سوار ہئی او جیکوں پیو دے سینے توں علاوہ نندر نائی آندی۔ ہونٹ خشک ہن، وال بکھرے ہوئے ہن، کناں چوں رت واہندی ودی ہئی۔ میں کوفے دا بازار کھڑا پڑھداں، جتھاں عالیہ اپݨے آپ کوں لکیندی ودی ہئی۔ چھتاں تے ٻیٹھیاں ہن عورتاں، تے کوفہ کھجوراں دا علاقہ ہے۔ عورتاں دیاں جھولیاں اچ کھجوراں ہن۔ ہک عورت دی نگاہ پئی ہے جو ہک قیدݨ ٻچی، شاید ماں دے نال ہے یا پھپھی دے نال ہے، رلا ہویا چہرہ تے بکھرے ہوئے وال، ہونٹ خشک ہن تے کناں چوں رت پئی واہندی ہے۔ تر تر کے ݙیہدی آئی انہاں عورتاں دو جنہاں اپݨے ٻالاں کوں جھولیاں چ چایا ہویا ہئی۔ چھت تے ٻیٹھی عورت کوں ایں ٻچی تے رحم آ ڳیا ہے۔ ݙیکھے میݙو، اپݨی جھولی دے وچوں پنڈ دی مٹھ بھریس، اپݨی دھی دے سر توں وتائیس، وتا کے سݙݨ لڳی ہے، تیݙے کوں سینے چ لوہا ہے، تیݙیاں دھیاں تیکوں پیاریاں ہوسن۔ جیلے اپݨی دھی توں وتا کے سݙیس، ام کلثوم دا ویݨ آیا ہے، یا اہل الکوفہ، ان الصدقۃ علینا حرام۔ جیڑھا صدقہ وتا کے بھکیندی پئی ہے، اساݙے تے صدقہ حرام ہے۔ اوندا ہتھ رک ڳیا ہے، پنڈ نی سڳدی، آہدی ہے صدقہ تاں حرام، سیداں تے ہوندا ہے، انہاں دا وطن مدینہ ہے۔ بی بی آہدی او مدینے آلی زینب میں ہاں، او کلثوم میں ہاں۔ آہدی ہے تے تیݙے بھرا کن ڳئے؟ آہدی جیندا سر نوک نیزے تے، میݙے بھرا مارے۔ کوفہ اوکھا ہے، بس ہتھ نہ جوڑو، میں ہتھ آپ ٻنھینداں، آپ ٻنھینداں، آپ ٻنھینداں، آپ ٻنھینداں۔ علماء آہدن جو داخلہ کوفے دا اوکھا ہے، ایں واسطے جو اپݨے آپ کوں لکیندی آئی ہے۔ میکوں سنڄاݨے کوئنا۔ اخیر ݙسن چا، اساں مدینے دے سید ہیں، مقتل حلال دا ہے، کوفہ سوکھا ہے، شام اوکھا ہے۔ کیوں؟ انہاں آکھے، جیڑھیاں کوفے چ ہن، انہاں کھجوراں سٹیاں، جیڑھیاں شام چ ہن، انہاں پتھر سٹے۔ دعا منگ، شالا بلندی توں کئی شے نہ آندی پئی ہووے۔ جے آندی پئی ہووے، بچݨ دے ݙو طریقے ہن۔ کیڑھے؟ یا بندہ پاسے ہٹ ونڄے۔